سنگت ڳالھ ایویں کہ بندے دا پئے ڳیاں ٻکریاں مسیت اچ۔ السلام علیکم سنگت، امید کرنا سارے بھرا جتھاں ہی ہوسو ٹھیک ہوسو، فٹ ہوسو۔ تے میں وی تہاݙی دعاواں نال ٹھیک ہاں، فٹ ہاں۔ تے اڄ پہلا ولاگ بݨیندے پئے ہیں کافی عرصے دے بعد۔ تے ویڈیو مزیدار تھیوݨ والی ہے۔ اگر تساں بھراویں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا تاں کر گھنو۔ تے میں تلے ݙیکھ گھناں جو متاں کوئی شے پئی نہ ہووے، دربھے ٹردا ودا، میں ایݙوں ولاگ بݨاواں تے میرا کم تھی ونڄے تلوں۔ سنگت ماحول ݙیکھ سڳدے وے، ایݙوں دریا پئے، ایݙوں مکئی کپیندی پئی، او وی ہارویسٹر تے۔ شاید تساں پہلے ݙٹھی ہووے یا نہ ݙٹھی ہووے، میں پہلی دفعہ ݙیہدا پیاں کہ مکئی کپݨ والی وی ہارویسٹر آ ڳئی ہے۔ اڳے مزدور کپیندے ہن، ہݨ مزدوریں دی ایسی دی تیسی لڳ ڳئی میں سمجھو۔ تے مہینے دا کم چٹکیاں۔ سنگت ڳالھ ایویں کہ بندے دا پئے ڳیاں ٻکریاں مسیت اچ۔ ڳالھ سݨو، بندے دیاں ٻکریاں پئے ڳیاں مسیت اچ، تے مسیت والا مولوی جیڑھا نا او چڑ پیا۔ اوں آکھیا یار جیڑھا نا تیکوں تمیز کائنی، ٻکریاں چراوݨ والے کوں آکھیوس بھئی یار تیکوں تمیز کائنی، بھئی ٻکریاں تیݙیاں مسیت اچ وڑن، کوئی دھیان کر۔ او جو ڳئے آجڑی جیڑھا ہا مولوی کوں آہدے، یار کمال بندے، اوں آکھے ڳالھا مال ہے، جانور ہے، وڑ ہن تے کیا تھی ڳئے، ساکوں نہیں وڑدا ݙٹھی مسیت اچ۔ بھئی ڳالھا مال ہے، وڑ ہے تے کیا ہے، ول ساکوں نہیں وڑدا ݙٹھی۔ تاں سنگت ڳالھ اوہا بڑی ہے اساں لوکیں دی۔ تے سبسکرائب کرݨ والے تاں ٻہوں ہن، ویڈیو ݙیکھݨ والے کئی کائنی، لیکن ویڈیو بݨاوݨ والے ہݨ ٻہوں تھی ڳئن، یقین کرو۔ اڳے لوک یوٹیوب تے نا بݨاوݨ والے ولاگ یا کوئی چیز تھوڑے ہوندے ہن، ݙیکھݨ والے زیادہ ہوندے ہن۔ ہݨ اوہو ݙیکھݨ والے ہن جیڑھے ویڈیو بݨاوݨ والے ہن۔ اڄ دا چھوٹا جیہا کلپ، امید کرنا ساری سنگت کوں پسند آیا ہوسے۔ تے انشاءاللہ نیکسٹ ویڈیو ٻہوں جلد آسی میرے یوٹیوب چینل تے اظہر ولاگ تے۔ تے انشاءاللہ ہݨ ڈیلی ولاگ بݨیندا رہسے۔ اگر ولاگ نہ وی بݨ سڳسی تاں کوئی نہ کوئی انٹرسٹنگ چیز سنگت کوں ݙسیندا رہساں، کوئی ویڈیو جی بݨیندا رہسوں امیزنگ۔ تاں ہݨ اجازت ݙیو، ملسوں انشاءاللہ اڳلی ویڈیو نال، تب تک کیتے اللہ حافظ۔